امت ہن لوگ اوہے جیڑھے پاک میلاد منیندن۔ بے شک۔ او خوش قسمت ہن لوگ اوہے جیڑھے پاک میلاد منیندن۔ آہا، سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دے ہر پاسے کھنڈے تے او اپݨے رزق حلال وچوں راہ مولا خرچ کریندن۔ کیا بات ہے۔ ہمدرد غریباں دے ویہڑے کوں آ مدنی پاک وسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہمدرد غریباں دے ویہڑے کوں آ مدنی پاک وسیندن۔ اوں گھر وچ رحمت وسدی ہے۔ کیا بات ہے۔ گھر وچ پاک میلاد ہووے۔ بے شک۔ اوں گھر دی رونق ودھ ویندی ہے، جیں گھر وچ سئیں دی یاد ہووے۔ بے شک۔ جتھ ہووے ذکر او محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ او دھرتی کیوں نہ شاد ہووے۔ کیا بات ہے۔ دل شاد حضور دے عاشقاں دا، بھلا کیوں نہ گھر آباد۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ لا ریب حضور دی ذات کنوں کائنات دا ݙیوا ٻلدا پئے۔ اے کم میݙے رب دی قدرت دے، ݙینہہ چڑھدا پئے، ݙینہہ ڈھلدا پئے۔ او ساری کھیݙ ہے یار او مقدراں دی، کوئی رلدا پئے، کوئی رلدا پئے۔ بے شک۔ اوکوں سبقت کوئی نہیں لٹ سڳدا، جیڑھا لنگر حضور دے پلدا کیا بات ہے۔ پئے۔ وقت ایویں چلدا راہسی، منکر ایویں سڑدا راہسی۔ بے شک۔ سبقت جیڑھا میلاد منیسی، اوندا ݙیوا ٻلدا راہسی۔ ٻلدا راہسی۔ بے شک۔ میں کیوں نہ آکھاں غم خوار آ ڳے۔ میݙا یار آ ڳے۔ غم خوار آ ڳے۔ میݙا یار آ ڳے۔ او خوشیاں مناوو، اعلان کر کے تے جڳ کوں سݨاؤ، یار آ ڳے، یار آ ڳے۔ او خوشیاں مناوو، اعلان کر کے تے جڳ کوں سݨاؤ، میݙا یار او حوراں کوں آکھو، او جوڑن قطاراں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حوراں کوں آکھو، جوڑن قطاراں، ملائکہ کٹھے ونڄن ہزاراں۔ بے شک، سبحان اللہ۔ اماں آمنہ دے گھر او لڳن بہاراں، او مکے دیاں ڳلیاں ساریاں سجاوو۔ غم غمخوار آ ڳئے۔ بے شک۔ او خوشیاں مناؤ، اعلان کر کے جڳ کوں ݙساؤ۔ بے شک۔ میݙا یار آ ڳئے۔ او جیویں یار آکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے رب دی شان تے قدرت ݙیکھو، اللہ پاک نے ہر چیز اپݨی مرضی نال بݨائی ہے۔ بے شک۔ تیݙے تے میݙے محبوب دی واری آئی، اللہ پاک نے پچھ پچھ کے محبوب کوں بے شک، بے شک۔ تے اوویں قرآن وی بݨیندا پئے۔ بے شک، بے شک۔ او جیویں یار آکھے اونویں بݨائے می، جیویں یار آکھے بے شک۔ اونویں بݨائے می، واللیل زلفاں ایاں ٹھہائے می۔ بے شک، سبحان اللہ۔ ما زاغ کجلا۔ بے شک۔ او ایکوں پوائے می، میݙا یار ݙیکھو تے سکاں لہاؤ۔ میݙے پاک محمد عربی دا جیں حال سجائے اوندی خیر ہووے۔ بے شک۔ میݙے پاک نبی دی آمد دا جیں جشن منائے اوندی خیر ہووے۔ اوندی خیر ہووے۔ بے شک۔ میݙے پاک نبی دے ذکر اذکار اندر جیڑھا ٹر کے آئے اوندی خیر ہووے۔ بے شک۔ خوشحال مبارک باد آدھاں جیں جو کجھ لائے۔ اوندی خیر ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ متاں کہیں صورت وچ مل پووے۔ بے شک۔ ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ کیا بات ہے۔ کدی اوں در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ بے شک۔ کہیں خیر چا پئی کشکول دے وچوں، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ نور پنݨ ساݙا پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیو۔ تیݙا نگر، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ نور ہے تیݙا نگر۔ کیا بات ہے۔ تیݙا نگر کیا بات ہے۔ پر نور ہے تیݙا نگر۔ تیݙا نگر کیا بات ہے۔ ساکوں سݙو اپݨے شہر۔ سبحان اللہ۔ ساکوں سݙو اپݨے شہر، تیݙا شہر کیا بات ہے۔ پر نور ہے تیݙا نگر۔ حبشی تیݙا، کیا بات ہے۔ کرنی تیݙا، وعدہ نبھائے ہرنی تیݙا۔ کیا بات۔ حبشی تیݙا، کرنی تیݙا، وعدہ نبھائے ہرنی تیݙا۔ تیݙی نگاہ دا ہے اثر، سبحان اللہ۔ کیا بات ہے۔ تیݙی نگاہ دا ہے اثر، تیݙا اثر کیا بات ہے۔ بے شک۔ کلام طویل ہے، ایندا آخری شعر فرماؤ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دا میلاد وی معجزہ تے معراج وی معجزہ۔ بے شک، بے شک۔ میلاد وی ہے معجزہ، معراج وی ہے معجزہ۔ بے شک، بے شک۔ میلاد وی ہے معجزہ، معراج وی ہے معجزہ۔ بے شک۔ عرشاں اتے تیݙا سفر۔ بے شک۔ عرشاں اتے تیݙا سفر، تیݙا سفر کیا بات ہے، پر نور ہے تیݙا نگر۔ واہ عشق ایوب انصاری دا۔ محبوب دی تانگھ تے ٻیٹھا رہے۔ ٻیٹھا رہے۔ بے شک۔ ہا پیار جو حبش دے وسدے کوں، رکھ قبضہ ٻانگ تے ٻیٹھا بے شک۔ رہے۔ حق دے باطل دا او منواوݨ لئی، رکھ ڳل حاضر تلوار تے ٻیٹھا رہے۔ ٻیٹھا رہے۔ بے شک۔ واہ عشق صدیق دی کیا بات ہے، لت رکھ تے نانگ تے ٻیٹھا رہے۔ ٻیٹھا کیا بات ہے، کیا بات ہے۔ واہ عشق صدیق دی کیا بات ہے، او لت رکھ تے نانگ تے ٻیٹھا رہے۔ کل نبیاں دی حکمت دا۔ سبحان اللہ، واہ واہ حسین۔ بالکل قریب تھی ڳئے، سبحان واہ واہ حسین، واہ واہ حسین۔ کل نبیاں دی او حکمت دا، ݙتا آن پیغام حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ کل اسلام علی ہے یارو، ایویں کل ایمان حسین۔ بے شک، بے شک، واہ واہ حسین، واہ واہ حسین۔ جیڑھا میں تے خالق او کرم کیتے، ایندا اصل انعام حسین۔ بے شک۔ میکوں اکثر لوک محمد آہدن۔ بے شک۔ میݙا اصلی نام حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ذکر امام عالی مقام۔ واہ واہ حسین، جیو پئے، جیو پئے۔ میکوں اکثر لوک محمد آہدن۔ بے شک۔ میݙا اصلی نام حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ قرآن مجید دے او کعبے دا در اصل غلاف حسین۔ بے شک، کیا بات ہے۔ اور جیں مجرم آہدی دے کیتے معاف قصور حسین۔ بے شک، واہ واہ۔ سماعت چ او قرآن ٻولیندا نی، ایندی اصل آواز حسین۔ بے شک، بے شک۔ پاک رسول دا سجدہ آہدن، در اصل نماز حسین۔ جیو، جیو۔ اے اڄ تئیں ناز نمازیاں کوں، ناز دا ساز حسین۔ بے شک۔ سر جھکدے نئیں کہیں کفر اڳوں، ناز دا ناز حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ منے اوندی مرضی ہے، بے نیاز دا ناز حسین۔ ساݙا عامر خالی ٹکراں ہن، پڑھی اصل نماز حسین۔ ہݨ قرآن دے قاری او بھلا سئے سئے ݙٹھے تے نماز دا قاری حسین۔ بے شک۔ نہ کہیں پڑھی نہ پڑھ ݙکھلئی، جیویں پڑھی تاں نماز حسین۔ واہ واہ حسین، واہ واہ۔ سر سجدے بدن تیراں وچ، نہ چھوڑی نماز حسین۔ حشر تئیں یاد رہسی، جیویں پڑھی تاں نماز حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ قدمیں ماں دے جنت ہے۔ بے شک۔ بریک کہیں دی پیر، سبحان اللہ، سبحان اللہ۔ بریک کہیں دی پلیٹ، پلیٹ آ ڳئی تے ہݨ 1 روپے اماں دی شان ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ جیوو پئے، جیوو پئے۔ کرو، اماں بابا دی شان کٹھے تھی۔ ہاں، بے شک، بے شک، جیوو پئے۔ جیوو پئے۔ ہو لہے تاج ویندے اولاد دے سر توں، جݙاں گھر وچ ٹردے اماں بابا، ہووے نیک اولاد تاں روز دا حج ہے، ہوندے پیو ماء قبلہ کعبہ۔ او ٹرے ماں بھائیو پک تھی ویندے، بند جنت دا دروازہ، جیندے حافظ پیو ماء راضی ہے، جنت ملسی ہے رب رسول دا وعدہ۔ کیا بات ہے، کیا۔ کھاوے بغیر چم چا، سویر چم چا، شام چم چا، جے اکرام ہے جنت دی ضرورت۔